Class 6 Sindhi, Sindh text book board. सबक का नाम हज़रत उमर बिन अब्दुल अज़ीज़ रहमतुल्लाह अलैह। हज़रत उमर बिन अब्दुल अज़ीज़ रहमतुल्लाह अलैह بنو اميه خاندان مان هڪ مشهور ۽ نيڪ خليفو ٿي گذريو آهي. حضرت عمر بن عبدالعزيز رحمة الله عليه بنو اميه خاندان के एक मशहूर और नेक खलीफा गुज़रे हैं. خليفي ٿيڻ کان اڳ پاڻ انتهائي آرام ۽ آسائش واري زندگي گذاريندو هو. खलीफा बनने से पहले आप इंतहाई आराम और आसाइश वाली ज़िंदगी गुज़ारते थे. کيس جيڪو به وظيفو ملندو هو، سو پنهنجي آرام ۽ آسائش تي خرچ ڪري ڇڏيندو هو. उनको जो भी वजीफ़ा मिलता था، वो अपने आराम और आसाइश पे खर्च कर देते थे. خليفي ٿيڻ کان پوءِ هن جي طبيعت ۾ تمام وڏي تبديلي اچي وئي. खलीफा बनने के बाद उनकी तबीयत में बहुत बड़ी तब्दीली आ गई. پاڻ ڏاڍو سادو گذارڻ لڳو ۽ ماڻهن سان به تمام سهڻي سلوڪ سان پيش اچڻ لڳو. आप बहुत सादी ज़िंदगी गुज़ारने लगे और लोगों से भी बहुत ज़्यादा अच्छे तरीके से पेश आने लगे. ڳالهه ڪندا آهن ته پاڻ ڪنهن امير کي چوائي موڪليائين ته اسان وٽ جلد اچو جو توهان کي هڪڙي ملڪ جو نواب مقرر ڪيو اٿون. कहते हैं कि आपने किसी अमीर को बुला भेजा कि हमारे पास जल्दी आओ, हम तुम्हें एक मुल्क का नवाब मुकर्रर करना चाहते हैं. امير انهيء پيغام ملڻ تي ڏاڍو خوش ٿيو ۽ جهٽ پٽ اچي حاضر ٿيو. अमीर उनके पैगाम को सुनकर बहुत खुश हुआ और झटपट हाज़िर हुआ. پر ڇا ڏسي ته خليفو پنهنجن ٻارن سان ويٺو راند ڪري، اهو ڏسي ڏاڍو عجب لڳس. पर क्या देखा कि खलीफा अपने बच्चों के साथ बैठा खेल रहा है, ये देखकर बहुत अजीब लगा. خليفي کي چيائين ته سائين گستاخي معاف، اوهين ملڪ جا والي، سو ٻارن سان ڪئين ويٺا راند ڪريو؟ कहने लगा खलीफा से कि जनाब गुस्ताखी माफ़, आप मुल्क के वाली हैं तो बच्चों के साथ कैसे बैठकर खेल रहे हैं؟ ڪٿي اوهين، ڪٿي ٻارن سان راند؟ कहाँ आप और कहाँ बच्चों के साथ खेल؟ آئون ته پنهنجي ٻارن کي اڳيان اچڻ به نه ڏيندو آهيان. मैं तो अपने बच्चों को आगे आने भी नहीं देता हूँ. ڪنهن کي همت نه ٿيندي آهي جو منهنجي اڳيان اچي ڪو اکر به ڳالهائي سگهي. किसी की हिम्मत नहीं होती है जो मेरे आगे आ सके और एक हर्फ भी बोल सके. حضرت عمر بن عبدالعزيز رحمة الله عليه کي امير جي اها ڳالهه ڏاڍي ڏکي لڳي. حضرت عمر बिन अब्दुल अज़ीज़ रहमतुल्लाह अलैह को अमीर की इस बात से बहुत दुख हुआ. کيس چيائين ته، उन्होंने उससे कहा कि تون اسان جي ڪم جو نه آهين. तू हमारे काम का नहीं है. جنهن شخص کي پنهنجي ٻارن سان پيار نه آهي، سو رعيت سان ڪهڙو سلوڪ ڪندو؟ जिस शख्स को अपने बच्चों से प्यार नहीं है، तो वो अपनी रियाया का कैसे ख्याल रखेगा, उनसे कैसा सलूक करेगा؟ تون جهڙي ماڻهو مان رعيت کي سک ملڻ جي اميد ڪرڻ اڃائي آهي. تجھ جيسي انسان سي عوام کي سک ملني ڪي اميد ڪرنا بيڪار هي. هاڻي موٽي وڃ. اب واپس چلي جائو، اسان کي تنهنجي ضرورت نه آهي. همين تمهاري ضرورت نهين هي.